دا علم ستوری دی سلیکی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دہر عصر فشیطان شیطان لمدرسو روتی دا علم ستوری دی سلیکی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دہر عصر فشیطان شیطان لمدرسو روتی دا چی حالات پوٹاٹر ساباون سپین راوتی دا انسو جن مقدان صدیق من راوتی حقا چی دوسو دخمل دا دین پتار و پیودل لگاری و شارلا دارم دگان دا زنگل دا ہدایات دا چشمہ چی پورورو بہیدا تندگڑا ما دا دنیا چی دا ورورا سیدا دا صدق نوری پریکھڑ سر دا کذاب مسلمہ دا عمر توری یوڑل حقا قیسر و کسرا لارے حیدر پو برچے دا خواری جو لڑے دا کربالا لمظلوم ابن زیاد ڈار دے دا غاب طوال المؤمنین دل مر پشان و شان لمدرسو روتی دا غاب طوال المؤمنین دل مر پشان و شان لمدرسو روتی دا علم سوری دی سلیکی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دہر عصر فشیطان شیطان لمدرسو روتی حقا فرزند زبیر ابن جابر زنور شد حجاج مخدا یہ حق ویل بخطر لا ابراہیم سائق ابو مسلم لرسدی لشادت رسدی گہولا تنویر دے حقا امام دا دنیا ہو ابو حنیفہ ظلم یہ یوڑو پر زوان کڑائی دس مکھارانا حقا دخل کی قرآن فاتح ابن حنبلو دہر جابر دشوندان شیخ الاسلام جلو دہلاکو او چنگیز حقا اولاد تاریخ چا اسلام ور ورتا چاکڑا دا دین لیوانی دغا پزڑکے پا اللہ لاری ایمان ایمان لمدرسو روتی دغا پزڑکے پا اللہ لاری ایمان ایمان لمدرسو روتی دا علم سوری دی سلیکی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دہر عصر فشیطان شیطان لمدرسو روتی ابن قاسم دا غرور غاکڑ ورمات درجہ ایوبی فتح کرلا قبلہ اولا اقصا حقو تباو موسیٰ حقا زاد نور الدین حقا عمر خیام حقا تاریخ و تشدین حقا جلال خوارزم عبدالرحمن اموی اموی عباسی خلافت عثمانی چی سو مناتی مکڑ
لا تیارو مشغورنا مجدد الفصانی شاہ اسماعیل او سعید درنجت سنگ مقابل عبدالعزیز شاہ صاحب مدافران مقابل دا شاہ ولی اللہ دا طول خاندان ودان لمدرسو روتی دا شاہ ولی اللہ دا طول خاندان ودان لمدرسو روتی دا علم سوری دی سلیگی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دا ہر عصر پا شیطان شیطان لمدرسو روتی دا علوم منبع دار العلوم دیوبند دا ہر باطل مغردا دا سر بکرف سر بلند دا شیخ الہند دبر دا مدنی سیاست و دیلوی مبالغ دا دانوی علمیات و معجزہ کشمیری او دا محمود فقہات شمیر زیانو دا اور دا بخاری خطابات روس امریکا شو ماتا کفر دنیا شو کنڈا دا خیاوت نصارا شولا دا مرک برسنڈا حبوت شکن دلاور سالس عمر دا عصر دا طاوت زاگی اصغر حشام زیلب بر دغا قطب و عبدالیان و طول ولیان لمدرسو روتی دغا قطب و عبدالیان و طول ولیان لمدرسو روتی دا علم سوری دی سلیگی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دا ہر عصر پا شیطان شیطان لمدرسو روتی زمانگ سلاف خو گورا لمدرسو روتی ستاسو اسلاف تا گورا لمئی خانو روتی حقا شداد و نمرود حقا فرعون و حمان حقا قیصر و کسرا حلاکو خان چنگیز خان مجد مہدی منتظر رضی مسیح عیسیٰ وجنو مسیح دجال هدر او جنا خدا مسلم رضا غواړي تل لارب جنت غواړي تل دوی ژوند عيش او عشرت مالو دولت غواړي تل دا فیصله بکو دا پک الله په دربار چې د چا په حق هغه نبی الابرار طلحه د ټول عالمانو طالبان کریان لمدرسو روتی طلحه د ټول عالمانو طالبان کریان لمدرسو روتی دا علم سوری دی سلیگی پر جہان جہان لمدرسو روتی کڑے گزاری دا ہر عصر پا شیطان شیطان لمدرسو روتی لمدرسو